زرمبش۔ مرچی دوشنبے، 18 دسمبر سال 2023 انت۔ شما ہالاں چہ زرمبش بلوچی ءَ گوش دارگ ءَ ات۔ من آں گوں روچ ءِ ہالاں زین البلوچ۔ درستاں پیش سرہالاں دلگوش کنیں۔ گوادر ءَ ایم آئی ءِ کارمندانی سرا بمب ارش ءِ ذمہ واری بی ایل ایف ءَ منتگ۔ کوہلو ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ روانک ءِ وش اتک ءَ اتکگیں مردمانی بگیری ءَ ایف I R نبشتہ کنگ بوتگ۔ ڈیرہ غازی خان ءَ دزگیر بوتگیں سیاسی کارکن یل کنگ بوتگ اَنت، زہرشانی برجاہ انت۔ مشکے ءُ گوبرد ءَ پاکستانی لشکر ءِ لشکر کشی برجاہ انت۔ شال ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ ورنائے بیران بوتگ۔ سرجمیں ہالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کنیں۔ بلوچستان آجوئی سنگر، بی ایل ایپ ءِ جارکش میجر گوہرام ءَ رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ زی 17 دسمبر ءِ شپ ءِ 9:40 ءَ سرمچاراں گوادر پکیر کالونی ءَ ملٹری انٹیلیجنس، ایم آئی ءِ کارمندانی سرا بمب ارشے کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ ایم آئی ءِ کارمند پکوڑا ءُ چپس بہا کنگ ءِ نیمون ءَ کار ءَ بیتگ اَنت۔ گل ءِ چیریں ٹولی ءَ 3 ماہ بیت کہ اشانی سرا وتی چم سک داتگ اَنت۔ پجارگ ءَ پد دوشی سرمچاراں ارش کرتگ۔ جارکش ءَ گوشتگ کہ ارش ءَ پد ایم آئی ءِ کارمند ءَ درستیں راہ ءُ در بستگ اَنت ءُ مردمانی موبائل اش چارتگ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ سرمچاراں کارشونی ردا ایم آئی ءِ کارمندانی سرا ہما وہد ءَ ارش کرتگ، وہدے آ وتی دکان ءَ بند کنگ ءَ بیتگ اَنت، دانکہ مردم چہ تاوان ءَ رکینگ بہ بنت۔ بی ایل ایپ ءِ جارکش میجر گوہرام ءَ ارش ءِ ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ داں بلوچستان ءِ آجوئی ءَ زورگریں پاکستانی لشکر ءُ آئی ءِ کمکارانی سرا مئے ارش گوں ترندی ءَ برجاہ بنت۔ کوہلو، بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ پہ زور بیگواہی ءُ دروگیں میڑاں زور بیگواہیں مردمانی ناحقیں کوش ءِ بگیری ءَ برجاہیں زہرشانی روانک ءِ وش اتک ءَ اتکگیں 350 مردمانی بگیری ءَ ایف I R نبشتہ کنگ بوتگ۔ کوہلو ءَ ایف I R king بوتگیں مردمانی تہا چاگردی سروک نیامت مری، بجار مری، مولا بخش مری ءُ احوالکار نظر قلندرانی ءِ نام ہوار انت۔ زہرشانی روانک چہ شال ءَ دیم پہ اسلام آباد ءَ روگا انت۔ کوہلو ءَ سر بوگ ءَ زہرشانی کنگ بوتگ۔ ایف I R ءِ تہا نبشتگ کہ زہرشانی کنوکیں مردماں ریاست ءِ بگیری ءَ اوگام جتگ۔ ڈیرہ غازی خان، بلوچ یکجہتی کمیٹی ءِ روانک ءِ وش اتک ءَ اتکگیں سیاسی کارکن کہ پولیس ءَ دزگیر کرتگ اَنت، مرچی یل کنگ بوتگ اَنت۔ زہرشانی انگت ءَ برجاہ انت۔ ڈیرہ غازی خان پولیس ءَ پہ گپ ءُ تران ءِ نیمون ءَ بلوچ راج ءِ بنجاہی سرکماش عبداللہ، بساک ءِ پیشیگیں کارگشاد آصف، منا جالد ءُ جمیل دزگیر کرتگ اَنت۔ زہرشانی روانک ءَ آیانی یل کنگ ءِ لوٹ کرتگ اَت، مرچی یل کنگ بوتگ اَنت۔ آواران، مشکے ءِ روکپتی کوہاں زورگریں پاکستانی لشکر بازیں کچے ءَ پترتگ ءُ لشکر کشی کنگ ءَ انت۔ احوالکار ءِ ردا زورگریں پاکستانی لشکر ءُ ہندی کشندہ ٹولی ءِ کارمند زی سہب ءَ مشکے ءِ روکپتی کوہاں پترتگ اَنت ءُ اسپیت کلان ءُ گرو ءِ کر ءُ کشاں لشکر کشی کنگ ءَ انت۔ مرچی پدا پاکستانی لشکر بازیں کچے ءَ ہرانی سرا کوہانی نیمگ ءَ روگ ءَ گندگ بوتگ۔ بنشون ءِ ردا زی کوہانی نیمگ ءَ تراکانی توار اشکنگ بوتگ اَنت۔ انگت ءَ دگہ تاوان ءِ ہال نیست۔ ہمے وڑا مرچی بانگواہ ءَ پاکستانی لشکر بازیں کچے ءَ کیچ ءِ ہند گوبرد جنگل ءَ مان رتکگ ءُ لشکر کشی کنگ ءَ انت۔ احوالکار ءِ ردا پاکستانی لشکر گوبرد جنگل ءَ گرگیل، سورینگ ءِ ڈل، موسی ءِ ڈور ءُ پشت ءِ کوڈگار ءِ پشتی نیمگ ءَ باگانی سرا مان رتکگ ءُ لشکر کشی کنگ ءَ انت۔ انگت ءَ دگہ ہچ پیمیں جانی ءُ مالی تاوان ءُ مردمانی آوار جنگ ءِ ہال نیست۔ مئے گیشیں جست ءُ پرس برجاہ انت۔ شال، رئیسانی دگ ءَ پجار نہ بوتگیں سلاہ بندیں مردماں تیرگواری کرتگ ءُ ورناہے کشتگ۔ بنشون ءِ ردا بیران بوتگیں ورنا ءِ نام کامران ءِ عبدالصمد ڈمر انت کہ کلی شیکان ءِ جاہمنند انت۔ آئی ءِ جون پہ ہژدری چار ءُ ٹپاس کنگ ءَ نادراہجاہ ءَ برگ ءَ پد کہول ءِ دست ءَ دیگ بوتگ۔ کوش ءِ سوب انگت زانگ نہ بوتگ۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوتگ۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچاریت۔